نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر مالک بلوچ ءِ گوشگ اِنت کہ بلوچستان ءِ باندات ءِ فیصلہ مہلوک ءَ کنگی اِنت، نوں ٹھپا نہ بیت، گچین کاری باں۔ کیچ ءِ جیڑہ باز اَنت، مارا درستاں ہوری ءَ گوں جیڑہ گیش ءُ گیوار کنگی اَنت۔ نیشنل پارٹی اقتدار ءَ کئیت، بارڈر ءَ ہوار درستیں جیڑہاں گیش ءُ گیوار کنت۔ بلوچستان نیشنل پارٹی ءِ سروک سردار اختر مینگل ءِ گوشگ اِنت کہ بدبہتی ءَ بلوچستان ءِ مہلوک انسان سمجھگ نہ باں۔ بلوچستان ءِ مہلوک ءَ بنکی حق دیگ بوگ ءَ نہ اِنت۔ بلوچستان ءِ ہمک کنڈ ءُ دمگ ءَ انسانی حقانی ہلاپ ورزی بوگ ءَ اِنت۔ تربت ءَ انسانی حقانی میان استمانی روچ ءِ درگت ءَ روانکے کشگ بوتگ۔ روانک تربت ءِ پریس کلب ءَ چہ در اتکگ ءُ جتائیں دمگاں پند جنان ءَ بنجاہی چوک ءَ مچی ءِ دروشم بدل بوتگ۔ سدانی کچ ءَ بیگواہیں مردمان ءَ بہر زرتگ۔ اے درگت ءَ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ ریاست ءُ آئی ءِ ادارہانی اے گامگیجاں پاکستان مہکم بوت نہ کنت۔ بلوچ ورناہانی کہول ءِ مردمانی لونگ مارچ سوراب ءَ سر بوتگ۔ شہید نوری نصیر خان چوک ءَ روانک مچی ءِ دروشم بدل بوتگ۔ ہزارانی حساب ءَ مہلوک روانک ءَ ہوار۔ روانک ءِ سوراب ءَ سر بوہگ ءَ گوں مہلوک ءِ مزنیں کساس ءَ روانک وش اتک کنگ بوتگ ءُ دومی نیمگ ءَ لٹ کٹ ہم کنگ بوتگ۔ خضدار ءَ روانک ءِ دروشم ءَ سر بوتگیں لانگ مارچ ءَ خضدار ءَ روانکے کشتگ۔ روانک ءَ مزنیں کساس ءَ بیگواہیں مردمانی چک ءُ زالبولاں بہر زرتگ۔ بیگواہیں مردمانی کہول ءِ گوشگ اِنت کہ مئے دل دوستیں مردم گوستگیں بازیں سال ءَ بیگواہ اَنت، آہانی ہچ ہال نیست۔ مسلم لیگ نون ءِ رہشون احسن اقبال ءَ گوشتگ کہ دگراں دز گوشوک ءَ 60 ارب ءِ دزی کتگ۔ نواز شریف ءَ ہرچ وہد ءَ ملک ءِ دیمروی ءِ کوشش کتگ ءُ پندلی ءِ درچ ءَ سرکار ءَ چہ دور کنگ بوتگ۔ نواز شریف ءَ ملک ءَ لوڈ شیڈنگ ہلاس کتگ۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءِ گوشگ اِنت کہ سئے گلاں بے کساس ءَ کرپشن کتگ۔ ملک ءَ 2 کروڑ 50 لکھ ءَ چہ وانگ ءُ زانگ ءِ آسراتی ءَ چہ زبہر اَنت۔ ملک ءَ 10 کروڑ مردم نیزگاری ءِ لکیر ءِ جہل ءَ زندگ گوازینگ ءَ اَنت۔ قومی اسمبلی ءَ نیزگاریں مردمانی واستہ قانون سازی کنگ نہ بیت۔ اسرائیل ءِ نیمگ ءَ غزہ ءِ سرا ارش برجاہ اِنت۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 250 ءَ گیش ارش کنگ بوتگ۔ جہمندیں دمگاں بمبگواری ءِ سبب ءَ کساس 300 فلسطینی شہید کنگ بوتگ۔ مزنیں کساس ءَ مردم تباہ بوتگیں ماڑیانی چیر ءَ اَنت۔ تنیگت ءَ اسرائیلی ارشاں 18,000 ءَ گیش فلسطینی شہید کنگ بیتگ۔ کراچی ءِ دمگ بلدیہ ٹاؤن ءَ بلدیاتی جیڑہانی بنجل جوڑ بوتگ۔ گچین بوتگیں نمائندہ جاہ جاہ ءَ وتی تختی جن اَنت، بلے دمگ سرجم ءَ کھنڈرے۔ اے درگت ءَ مہلوک ءِ گوشگ اِنت کہ دمگ ءَ ہچ وڑیں کار نہ بوہگ ءَ اِنت، مئے جنجال گیش بوہان اَنت۔ سبی ءَ شکر ءِ قلت ودی بوتگ۔ سبی ءَ شکر بحران بوگ ءِ سبب ءَ بلیک ءَ بہا بوگ ءَ اِنت۔ دکان ءَ یک سیرے 180 ءَ بگر داں 200 کلدار ءَ بہا بوگ ءَ اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ مصنوعی بحران ودی کنگ بوتگ، انتظامیہ شہر ءَ شکر ءِ نہاداں گرودار کنگ ءِ گام بزوریت۔ ٹھٹہ ءَ واپڈا ہائیڈرو یونین ملازمین جبری تبادلہ، واپڈا ءِ نجکاری ءِ ہلاپ ءَ مکلی ءَ حیسکو ءِ کارگس ءِ دیما کراچی ٹھٹہ ءِ مزن دگ ءِ سرا نندانک جنگ ءُ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ حیسکو انتظامیہ ءِ کسانیں ملازماں دور دراجیں دمگاں جبری تبادلہ کنگ ءُ تنگ کنگ بوگ ءَ اَنت۔ شہداد کوٹ ءَ ہمک دگ پرشت ءُ پروش ءِ آماچ اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ یک دگ جوڑ کنگ نہ بیت، سیاسی بن ءَ اگاں جوڑ کنگ بیت گڑا بے معیاری مٹیریل کارمرز کنگ بیت۔ اے دگ نہ ہوری برداشت کنت، نہ مزنیں گاڑی۔ لس مہلوک ءِ گوشگ اِنت کہ نادراہاں ہسپتال ءَ سر کنگ ءَ مشکل بیت۔ شہداد کوٹ ءِ دگ زوت ءَ جوڑ کنگ ءِ دزبندی کنگ بوتگ۔ پنجگور ءِ کوھنیں دمگ وریو ماچی ءَ اے نوکیں دور ءَ ہم بنکی آسراتی ءَ چہ زبہر اِنت۔ اے میتگ ءَ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ ما گیش تکانسر ایں۔